فراموش نکنید که کمک بکنید. این استودیو خرج دارد عزیزان من، خرج. خب پول باید بدیم که این استودیو چراغایش روشن بماند. المهدي قادم ناصر الله. المهدي ثابت شاهد سيد الثورة. المهدي فجر للأحرار. المهدي أمل يطلق في الدنيا هيهات. المهدي يصدر إن حسينا لا مهان. المهدي فجر للثارات. المهدي قادم ناصر للثوار. المهدي ثابت